إنا لله وإنا إليه راجعون إليه المصير تو میرے کول بھج نہیں سکنا تے نس نہیں سکنا اج ٹائم ہے اج تیرے اوپر زندگی دے مراحل ہیں اج اللہ نے تین تے میں دنیا لی زندگی نال مالا مال کیتا ہے اج اللہ دے پیغمبر دے طریقے دے مطابق اپنا مٹھا زمین تے ٹکا کے آپ تے صحیح سبحان رب یل آلہ اللہ فرماندا ہے ایک واری دل دے اندر میرا ڈر تے خوف پیدا کر کے میرے کولو استغفار کا گناہ مند کر مولا تیرا کام ہے ساری زندگی اُتے تیری ساری زندگی دے گناہ اُتے اپنے رحمت والے بلڈوزر پھیر کے معاف کر دینا میں اللہ دا کام ہے اس واسطے اللہ دے پاک پیغمبر دا صحابی یاد ہے یا رسول اللہ جمعہ کس سے پڑھ دیو دو فکس بابا یہ نہ کر میرا بلال تے تسی کوڑے راندے ہو کہ سر نہیں چھڑدا خیر کچھ نہ کچھ عادتاں ہوندیاں تے میری گھر رہندیاں چلو پوری مرکزی اشاعت وچوں جتنے ساڈے دوواں تے عوام کوڑی ہے تے گھاٹ کی سدی اس چلو اللہ پاک آسانی فرمائے یہ کوئی 15-20 منٹ ادھا گھنٹہ اتے ٹپ گئے اسے تے ناراض تے نہ ہو سو کم خراب چلو انشاءاللہ 10 منٹ دے اندر اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول صحابی نے پوچھیا یا رسول اللہ تساں تحفے اللہ نے پیش کیتے ہیں آخر اللہ بھی کئی تحفہ تہن نصیب کیتا ہے یا کوئی نہ جا سارے آپ ہی لے کے آ گئے ہو ساڈے واسطے بھی کئی شاید لے کے آندی ہے یا کوئی نہ یا رسول اللہ جد تساں اتر گئے ہو آسمان دیاں سیراں کیتیاں اوتھے کئی شے کیڑی کیڑی ویکھ کے آئے ہو نمازاں والا تحفہ لے کے آئے ہو سورہ بقرہ والا تحفہ لے کے آئے ہو اور جیڑا بندہ دنیا دے تے شرک تو توبہ چ کرے او دی بخشش اللہ تحفہ لے کے آیو اللہ دے رسول نے فرمایا ہاں ہاں اے سارے تحفے تے انعام میں لے کے آیا مگر خیال کرے جڑے جنت نو لے چاہنے ہو میں محمد رسول اللہ نے ایک موقع تے اپنے گھر نو تالا لگیا ہویا بھی ویکھیا ہے میں گزر رہا تے میں پوچھے اے جڑی بلڈنگ تے گھر تے کوٹھا تے اے جڑی وڈی کوٹھی بڑی کھلوتی ہے یہ کہندا گھر مینوں دسن والے نے دسیا یا رسول اللہ اے دوہاٹی بلڈنگ تے کوٹھا ہے نبی کریم نے فرمایا ہے میرا دل پیا کردا ہے کہ میں اس دے اندر وڑ کے تھوڑا جی چھاتی پا لواں مگر مینوں دسن والے نے دسیا ہے نہیں نہیں یا رسول اللہ اودوں توڑی تساں اس تالے نے نہیں کھول سکدے اوتوں توڑی اس گھر دے اندر تساں داخل نہیں ہو سکدے جدا توڑی تواڈی دنیا والی زندگی ختم نہ ہوے جدا تک دنیا والی زندگی راسی اوتوں توڑی تساں وی جنت وچ جا سکدے اوئے آخر شاہ والے ہو جے تساں زندہ رہو تے تساں آکھو بھی میں راتوں رات جنت چو ہو کے آ گیا تہاڈیا سکیاں پھر آواں تے پیواں وی آکھنا ہے اے تے دماغ والے فیوز اڑ گئے اے تا دماغی توازن والے پرزے ڈھلے ہو گئے اے بھلا ایج وی کوئی ہو سکدا ہے ہووے زندہ تے جنت وچ وڑ کے آ جاوے ہوندا ہی دے کوئی جنت وچ اس ویلے وینا ہے جدا تیرے میرے اُتے موت آنی ہے موت شدہ انسان واسطے جنت دیا دواما بھی اس ویلے ہونی ہے جدا وہ مر ویندا ہے انج ہے نا جدا مر ویندا ہے دوا تسا آدے ہیں استاد جی یہ دعا سے دعا کرو کہ اللہ سنو جنت دے اندر اعلیٰ مقام عطا فرمائے بڑا مباہد تے مسلمان آئے مگر اللہ دے پاک پیغمبر محمد کریم نے فرمایا ہے جدا توڑی بندہ زندہ راسی او تو توڑی جنت تے نہیں جا سکدا تے جدا مر ہوئی سی جی ہوئے مسلمان تے ایتھے نہیں رہ سکدا کتھے ہوئی سی جنت تو ہاتے نبی پاک صلی اللہ علیہ وسلم دنیا تو چلے گئے تو کتھے گئے جنت
یار اللہ دے رسول نے نہیں فرمایا بھی اے جڑی میری جا ہے او جے ممبر علی تو نماز علی تے او جا جڑی ہے او روضہ تم مر ریاض الجنہ او حاجی تے جڑے عمرہ کر کے آئے ہو اے جنت دے حصے وچو ایک حصہ ہے جنت دا ٹکڑا ہے تو میرا سوال ہے صحابہ دا منکر کافر ہے جنہیں آنکھ کھوچا ہے اے جدی میں دوہان کدائی ہاتھ کڑی لگن لگی ہے بھئی صحابہ دا منکر کافر ہے یا نہیں چلو یہ نیو مندے سونے محمد رسول اللہ دا منکر کافر ہے یا نہیں اوتھے کائی نہیں ویندے انڈیا والے کوئی نہیں اوتھے ودے ہے نا کسے نے ممانت ہے کیا پتا ہے مسلمان ہے یا کافر روپ نے بالفرض مسلمان والا بنا کے اوتھے نفلی بن کے پڑے تو جنت وچ ہو کے آ گیا ہے جو اتھے مر جائے بیت اللہ ویچ غلاف نو چمدیاں مر جائے ایمان اندر کوئی نہ ہوئے اللہ دے رسول نال وی عداوت ہوئے صحابہ نال وی عداوت ہوئے اللہ دے قرآن والے مسائل نال اتفاق ہی کوئی نہ ہوئے اوے آبے زمزم نال غسل وی دتا ویندا ہوئے اپنے ایمان نال دس جنت تے ویسی یا کوئی کیوں نہ ویسی او جنت دا حصہ نہیں نماز نے پڑھی اتھے نفل نے صدا کیتے بھائی ہونا ہور گل ہے تے ہے ہور گل ہے نہیں سمجھے جنت ایک ہور چیز ہے ایک لیکن جنت نو تشبیہ دینا اس دا ہور مسئلہ ہے اے مسجد بھی جنت ہے بالکل اے مسجد کیا ہے جنت ہے مسجد کیا ہے جنت تساں ہن الحمدللہ کتے بیٹھے ہو مسجد ہے خدا دے گھر ہے تے خدا دا گھر بہشت ہے یا نہیں ہے نا بالکل اللہ دے رسول نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا قیامت والے دہاڑے مسجد تن اٹھا کے اللہ دا حصہ بنے سی مباحث تے مسلمان بندے مسجد تے سکون آوندا یا نہیں آوندا آوندا او بولو آوندا سر تو ہلاو ہو کڑکا وڑ وڑ کے تھکے پے ایتھے سکون ہے یا نہیں تے مسلمان بندے سکون مسجد تے چوندا ہے تے جڑا مسلمان نہ ہوے اون سکون بے حیائی وچ بالکل مگر مسلمان مسجد مچھلی پانی میں سکون اللہ کے رسول نے فرمایا نماز نو قائم رکھیں نماز نو یہ کریں قائم رکھیں مگر ایک موقع ہے اللہ کے رسول نے فرمایا اے کائنات کے لوگو اللہ پاک نو میں ترائے تحفے دیتے ہیں تے اللہ کو مین بھی ترائے دیتے ہیں اللہ فرماتا ہے السلام علیکم ایھا النبی و رحمت اللہ و بارکات السلام علیکم ایھا النبی اے میرا سونا محمد تیرے تے سلامتیاں ہون رحمت اللہ میں اللہ دی جنتی کھنڈے رحمت وسنی میرا پیغمبر و بارکات تے میری برکت والی ہواواں وچ وسدا رہے میرا پیغمبر اللہ پاک نے ترائے تحفے خاص کیتے وجود محمد رسول اللہ واسطے تے بعد اگلا السلام علینا السلام علینا اللہ نے اتھے تھوڑا جا فرق بیان کیتا ہے السلام علینا بعد اگے اللہ نے علت ظاہر فرمائی وعلى عباد اللہ الصالحین پہلے فرمایا السلام علینا بعد فرمایا وعلى عباد اللہ الصالحین صحابی پوچھتا ہے یا رسول اللہ کئی ساڈے واسطے بھی ہیش ہے یا کائی نہ اللہ دے رسول نے فرمایا السلام علیکم ایھا النبی اے میرے واسطے رحمت اللہ اے میرے واسطے برکات ہے میرے واسطے وعلینا اللہ دے رسول نے فرمایا اے ہے تو ہاڈے واسطے تے نمبر 5 اللہ دے رسول نے فرمایا وعلی عباد اللہ وعلی عباد اللہ الصالحین جیڑا بندہ میں محمد دے طریقے اوپر لگ کے ساری زندگی محمد دی شریعت دے اندر اتباع کرتا رہ گیا اللہ دے رسول دی اتباع کر کے نماز پڑھتا رہا عبادت کرتا رہا اللہ دے رسول نے فرمایا اللہ دی رحمت تے سلامتی اسے
ਉੱਤੇ ਵੀ ਉਂਝੇ ਹੋ ਸੀ ਜਿਵੇਂ ਤੈ ਮੁਹੰਮਦ ਸਹਾਬਾ। ਹੁਣ ਤੁਸਾਂ ਅੱਲਾਹ ਦੀ ਰਹਿਮਤ ਚ ਰਹਿਣਾ ਚਾਹੁੰਦੇ ਹੋ ਜਾਂ ਲਾਨਤ? ਰਹਿਮਤ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਉੱਤੇ ਰਹਿਮਤ ਹੈ ਜਾਂ ਕੋਈ ਹੈ? ਹੈ ਬੋਲੋ ਤਾਂ ਯਾਰ, ਹੈ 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 ਰਹਿਮਤ। ਤੇ ਤੁਸਾਂ ਜਿਸ ਨਮਾਜ਼ ਚ ਖਲੋਂਦੇ ਹੋ, ਤੁਹਾਡਾ ਵਕਤ ਹੋ ਗਿਆ, ਮੈਂ ਅੱਗੇ ਨਹੀਂ ਜਾਣਾ ਚਾਹੁੰਦਾ, ਮੈਂ ਵਕਤ ਦਾ ਬੜਾ ਪਾਬੰਦ ਆ ਜੀ। ਸਵਾ ਤੱਕ ਜਿਸ ਵੇਲੇ ਸਹਾਬਾ ਇਕਰਾਮ ਨੂੰ ਇਮਾਨ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਦੱਸੀਆਂ, ਬਾਤ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਉਹ ਮੇਰੇ ਸਹਾਬਾ ਇਕਰਾਮ, ਜਿਹੜੀ ਸ਼ੈ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਹੋਵੇ ਨਮਾਜ਼ ਦੇ ਅੰਦਰ ਅੱਲਾਹ ਕੋਲੋਂ ਮੰਗਿਆ ਕਰੋ। ਇਹਦੇ ਕੋਲੋਂ ਅੱਲਾਹ ਕੋਲ ਕਿਹੜੀ ਸ਼ੈ ਦੀ ਵੀ ਤੈਨੂੰ ਲੋੜ ਹੋਏ, ਤੈਨੂੰ ਕਿਸੇ ਸ਼ੈ ਦੀਆਂ ਜ਼ਰੂਰਤਾਂ ਪੈ ਜਾਣ, ਜਿਸ ਵੇਲੇ ਤੂੰ ਨਮਾਜ਼ ਦੇ ਅੰਦਰ ਖੜਾ ਹੋਣਾ ਤੇ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲਾ ਲਫ਼ਜ਼ ਕਿਹੜਾ ਬੋਲੇ? ਮੈਂ ਅੱਲਾਹੋ ਅਕਬਰ ਯਾਦ ਆਉਂਦੀ। ਜਦੋਂ ਨਮਾਜ਼ ਵਾਸਤੇ ਬੁਲਾਇਆ ਵੈਂਦਾ ਹੈ, ਉਸ ਵੇਲੇ ਮੌਜ਼ਨ ਕੇ ਆਦਾ ਹੈ? ਬੋਲੋ ਅਸਲਾਤੁ ਵਸਲਾਮੁ ਅਲੈਕਾ। ਨਹੀਂ ਨਹੀਂ, ਬਲਕਿ ਮੌਜ਼ਨ ਜਿਹੜਾ ਹੁੰਦਾ ਹੈ ਉਹ ਆਦਾ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਅਕਬਰ। ਤੇ ਜਦੋਂ ਨਮਾਜ਼ ਚ ਖਲੋਨੇ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੀਆਂ ਤਾਰੀਫਾਂ ਵੀ ਮੇਰੀਆਂ ਕਰਦਾ ਹੈ, ਅੱਲਾ ਦੀਆਂ ਹੋਣੀਆਂ ਜੀ। ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦਾ ਮੇਰੀਆਂ ਤਾਰੀਫਾਂ ਕਰਦਿਆਂ ਕਰਦਿਆਂ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਨੀਅਤ ਰੱਖ, ਅੱਲਾ ਮੈਨੂੰ ਫਲਾਂ ਸ਼ਹਿਰ ਦੀ ਲੋੜ ਹੈ, ਅੱਲਾ ਮੇਰੇ ਬੇਟੇ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਹੈ, ਬੇਟੀਆਂ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਹੈ, ਅੱਲਾ ਮੇਰੇ ਦੁਨੀਆਂ ਦਾ ਸਰਕਟ ਨਹੀਂ ਪਿਆ ਚੱਲਦਾ, ਮੈਨੂੰ ਹਲਾਲ ਖਜ਼ਾਨਿਆਂ ਦੀ ਲੋੜ ਹੈ। ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦਾ ਮੰਗਣਾ ਨਮਾਜ਼ ਤੇ ਤੇਰਾ ਕੰਮ, ਤੇ ਗੈਬਾਨਾ ਤੌਰ ਤੇ ਤੇਰੀਆਂ ਮਦਦਾਂ ਕਰਨਾ ਮੈਂ ਅੱਲਾ ਦਾ ਕੰਮ ਹੈ। ਮਗਰ ਬਿਲਖਸੂਸ ਇੱਕ ਮੌਕਾ ਹੈ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਦੇ ਕੋਲੋਂ, ਸੈਯਦੇ ਨਾ ਸਿਦੀਕ ਅਕਬਰ ਤੇ ਸੈਯਦੇ ਨਾ ਮੁਆਵਿਆ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੂੰ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਏ। ਹਜ਼ਰਤ ਮੁਆਵਿਆ ਪੁੱਛਦੇ ਨੇ, ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ, ਜੇ ਚੋਖੀ ਲੋੜ ਹੋਵੇ, ਚੋਖੀ ਜ਼ਰੂਰਤ ਆ ਜਾਏ ਤੇ ਕਿਹੜੇ ਹਵਾਲੇ ਨਾਲ ਮੰਗੀਏ ਤੇ ਅੱਲਾ ਦੇ ਦਿੰਦਾ? ਪੁੱਛਣ ਲਗਾਉਣੇ ਮੁਆਵਿਆ ਹੈ, ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ ਮੁਆਵਿਆ ਦੀ ਸ਼ਾਨ ਤੇ, ਤੇ ਫੌਕਣਾ ਦੇ ਲਾਂਤੀ ਦੇ ਮਕਾਮ ਤੇ। ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਫਰਮਾ ਰਹੇ, ਜਦੋਂ ਇਸ਼ਾ ਦਾ ਟਾਈਮ ਹੋਵੇ ਤੇ ਤੂੰ ਫਰਜ਼ ਪੜ ਲਵੇਂ ਤੇ ਸੁਨਤਾਂ ਵੀ ਪੜ ਲਵੇਂ। ਸੁਨਤਾਂ ਪੜਦੇ ਹੋ? ਜੁਮੇ ਦੀ ਪਹਾੜ ਕੇ ਜਾਵੇ ਮਰਦੀ ਦੇ ਬਾਜ ਲਵੇ। ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ, ਮਗਰ ਯਾਦ ਰੱਖੋ ਪਹਿਲੀਆਂ ਨਹੀਂ ਪਿਛਲੀਆਂ ਪੜ ਕੇ ਜਾਵੇ। ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਹੈ, ਉਹ ਕਾਇਨਾਤ ਦੇ ਲੋਕੋ, ਜੇ ਕੋਈ ਟੁੱਖੀ ਆਸ ਤੇ ਉਮੀਦ ਪੈ ਜਾਏ, ਫਸ ਜਾਏ ਜ਼ੁਲਮਾਂ ਤੇ ਹਨੇਰਿਆਂ ਦੇ ਅੰਦਰ, ਅੱਲਾ ਕੋਲੋਂ ਮੰਗਦਾ ਮੰਗਦਾ ਥੱਕ ਜਾਏ, ਅੱਲਾ ਹਾਂ ਤੇ ਨਾ ਵਿੱਚ ਜਵਾਬ ਨਾ ਦੇਵੇ, ਬਸ ਇੱਕ ਤਰੀਕਾ ਮੇਰਾ ਇਖਤਿਆਰ ਕਰੇ ਹੈ ਜਿਹੜਾ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲ ਅੱਲਾ ਕਰਦਾ। ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਇਸ਼ਾ ਦੀ ਨਮਾਜ਼ ਪੜ ਲਵੇ, ਸੁਨਤਾਂ ਤੇ ਨਫਲ ਵੀ ਪੜ ਲਵੇ, ਮਗਰ ਵਿਤਰ ਨਾ ਪਿਆ ਪੜੇ। ਵਿਤਰ ਨਾ? ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਕਿਉਂ ਨਹੀਂ ਪੜਨੇ? ਨਬੀ ਕਰੀਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਜਦਾਂ ਅਧ ਰਾਤ ਦਾ ਟਾਈਮ ਹੋਵੇ, ਅੱਲਾ ਪਾਕ ਦੇ ਕੁਰਾਨ ਨੇ ਵੀ ਫਰਮਾਇਆ, ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਰਾਤ ਦਾ ਟਾਈਮ ਹੋਵੇ, ਅੱਜ ਰਾਤ ਤੋਂ ਵੱਧ ਕੇ ਰਾਤ ਨੂੰ ਉੱਠੇ ਚਾ ਤੇ ਰਾਤ ਅੱਧੀ ਤੋਂ ਬਾਅਦ ਤ੍ਰੈ ਰਕਾਤ ਨਮਾਜ਼ ਵਿਤਰ ਚ ਪੜੇ। ਉਹਨਾਂ ਵਿਤਰਾਂ ਦੇ ਅੰਦਰ ਜਿਹੜੀਆਂ ਗੱਲਾਂ ਅੱਲਾ ਤੇਰੇ ਨਾਲ ਕੀਤੀਆਂ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਜ਼ਮਾਨੇ ਤੇ ਕਿਹਾ ਤਾਂ ਉਹਦੇ ਸਾਰੇ
ہوئیاں دسیاں ہوئیاں گلاں تے تو ایمان لے آئے ہوئے تے وعدہ اللہ تیری راہن دیندا بولو کوئی نہیں. مثال دے طور تے مدراں وچ تساں کی آ گیا سب تو پہلے لفظ بولدا ہے اللہم انا نستعینک اللہم انا نستعینک اللہ اسا مدد کہیں دے کول منگدے تیرے کول شاہ بولو اللہ و نستغفرک اللہ اسا گناہ ماں نال لگ چکے ہاں اللہ ساڈی زندگی دے اندر گناہ بھر چکے سویر تو لے کے شام تک اسا گناہ ماں دی دل دل دے اندر پھسے ہوئے ہاں اللہ سایا و نستغفرک کہ تو سن معاف نہ کرے تے سن نہ کوئی مولا معاف کرن والا ہے نہ کوئی طبیب فروش یہودی معاف کرن والا ہے و نستغفرک نہ کوئی بے حیا مشرق دیاں کٹھیاں کھاون والا کرار معاف کرن والا ہے نستغفرک نہ کوئی محمد نو پاگل تے دیوانہ تے شاعر تے مجنو منن والا مجوسی معاف کرن والا ہے اللہ اے تو جے معاف کر سکدا ہے تے اکلا ہی کر سکدا ہے اور معاف کرن والا کوئی نہیں. نستغفرک اللہ اسا مدد بھی تیرے کول منگنی ہے اللہ من ضرورت پہ گئی ہے من فلا چیز دی ضرورت ہے اللہ تو میری مدد فرما مقابلے دے اندر یہودی ہے تو میری مدد فرما مقابلے دے اندر قرآن دا منکر ہے تو میری مدد فرما مقابلے دے اندر محمد دا منکر ہے اسا کمزور ہے تو ساڈی مدد فرما. یہ اللہ کو دعا کرنی چاہیے یا نہیں کرنی چاہیے؟ کرتے ہی ہو. اللہ فرماندا اللہم انا نستعینک سب تو پہلے تو میری اے بات نو سمجھ کہ میری کولو منگ. نمبر دو اپنے گناہوں دا استغفار کر. کی کر؟ اب رمضان دا مہینہ آ رہا ہے رمضان دے روزے رکھنے انشاءاللہ انشاءاللہ نہیں آکھو رکھنے انشاءاللہ ٹھوکا چنگا لائک نہ آکھو رکھنے. ہاں میرا بھائی رمضان دے روزے تیرے میرے اتے فرض نے کہ ہیں نا فرض ہے نہیں یا کوئی نہ فرض ہے تو ہمیں سارا ہی نہ رکھو تو مرضی تو آٹی ہے لیکن فرض ہے جی میں نماز فرض ہے ان رمضان دے روزے ہی فرض ہاتھ کھڑے کر سو جڑے پورے 29 تری رکھ سو انشاءاللہ یہ خدا دے گھر اج وعدہ پاگر جے چھڑے ہوئے تے قیامت والے دیہاڑے خدیم نہ تس وعدہ تسا کیتا ہے اللہ دے گھر دے اندر. تیسرے نمبر تے تو اللہ نال وعدہ کر رہے ہیں. پہلا تیرا وعدہ ہے اللہم انا نستعینک اللہ اسا مدد تیرے کول منگ رہے ہیں ایتھے وعدہ تو خدا نال کر رہے ہیں مگر تیرے اتے مشکل آئی ہے تو تو سنگو تے بھج پے ہیں تیرے اتے مشکل آئی ہے تو منڈی بھاولدین بھج پے ہیں تیرے اتے مشکل آوے تو لاہور یا گجرالے یا گجرات بھج پے ہیں خوشاب بھج پے ہیں کہ میرے اوتے مشکل آ گئی ہے میرا ڈنگر بیمار ہو گیا ہے میری مسجد تے گائیں دے تھنے وچ ملی تے باتی مار گئی ہے میرے مرشد صاحب دا تمیز ہے گا کائنا ہے میں لکھوا کے لیاواں تے پوچھن نال بچہ تے ستے کھڑا ہو وئی سن. اللہ فرمائندا ہے آج رات نو میرے نال گل کیتی ہے یا اوتھے نہ تیرا پیو موجود ہے نہ تیری ماں موجود ہے نہ تیری نانی کی پیڑی نہ تیری دادی کی پیڑی تو آپ آکھے اللہم انا نستعینک اللہ میری بدی چھٹی دا ذمہ وار تو ہے. نمبر دو تو میرے نال وعدہ کیتا ہے نستغفرک میرے گناہوں تو معاف کرنے والا ہے. میں ابتدا دے اندر عرض کیتا ہے ایک گناہ بھول کے ہوندا ہے تے ایک جان بوجھ کے ہوندا ہے. اے مت سمجھو کہ سب بھول کے کر رہے ہیں. نمبر تے تو اپنی زبان نال نماز دی حالت دے اندر کھڑا ہو کے خدا دی ذات نال گل کرتا ہے نو منو بکا اللہ میرا ایمان ہے تیرے اتے جے رات ہے دن کوئی نہیں لیا سکدا دن ہے رات کوئی نہیں لیا سکدا جے اللہ من موت چا دے وے کسے یہودی ملن دے تویز دے اندر اثر نہیں کہ من موت کو نو بچا کے حیاتی چا دے وے. بے شک ہے کسے وچ کوئی نہ اے بولو ہے کسے وچ کوئی نہ کہ تو ہاڈے میرے تے موت آ جائے. مثال دے طور تے تو ہاڈا والد فوت ہو گیا ہوے تیرا دل کردا ہے کہ میرا پیو فوت ہو جائے ماں فوت ہو جائے بھرا بازو فوت ہو جائے بیٹی بیٹا فوت ہو جائے اپنا
اپنے ایمان نال دس جے اینا یہودیاں دے منتر وچ کوئی اثر ہوندا تے اپنا پیو ہی بچا لیندے بے شک اپنی ماں بچا لیندے میں تے آداں جے اینا وچ اثر ہوندا 35 سال دے ہو گئے شادی ہویا س نہ اللہ دھی دتی س نہ اللہ پتر دتا س او کیوں نہیں یاد اپنے پھران کہ میرے بھی کئی پورنے پا دے کئی پنچر لکھ دے کہ 35-36 سال ہو گئے میرے گھر نہ ہاں ہوئیے تو نہ ہوئیے کئی بوٹے ہی لگ جائے اس دا دل مندا ہے کہ اللہ دے رسول دی زبان سچی ہے جے اللہ دھی تے پتر نہ دے وے تے 950 سال نہ دے وے اوے اللہ دے پیغمبران اللہ پاک کتنا عرصہ نہ دتی رکھے تے اللہ دے پیغمبر خدا کولوں ٹلے نال نہیں لے سکدے تو تے میں کیڑے باغ دی مولی ہوں بے شک اپنی زبان نال آدھی ہو یا کوئی نہ نو مینو میکا اللہ ساڈا تیرے تے کیا ہے ایمان وانا توکلو علیکا بولو وانا توکلو علیکا علیکا اللہ اساں تیرے اوتے توکل کیتی کھلیا خدا دی قسم ہے جنگل دے اندر رہن والا سور جنگل دے اندر رہن والا درندہ جنگل دے اندر رہن والا جانور رب کعبہ دی قسم ہے اللہ اس نے بھی راتے بھوکھے نہیں سامن دینا اور تم تے انسان ہے تین تے اللہ نے مولوی بنایا ہے تین تے اللہ نے عالم بنایا ہے تیرے میرے متعلق اللہ فرمایا ہے لقد خلقنا الانسان فی احسن تقویم تقویم تو آتا ہے کہ خدا میرا پیٹ نہیں بھی بھرتا یہ تویزہ علی کمائی کر کے میں ٹھیڑ بھر نہیں سا یہ جہنم دے انگارے بھر رہے ہیں تو عوام نہ خدا دے دین تو پرزن نہ کر اینا پرچین خدا دی قسم ہے اے پرچی مولوی دے لکھینے چ محتاج ہے یا کوئی پینسل دی محتاج ہے یا نہیں سیائی دی محتاج ہے یا نہیں اے ورکا مولوی دے پاڑنے چ مولوی دا محتاج ہے یا نہیں او موچی کول مڑھاونے چ موچی دا محتاج ہے یا نہیں وچ دھاگا پواون وچ تیرا محتاج ہے یا نہیں گلوے پویمن وچ تیرا محتاج ہے یا نہیں اوے قربان جاوا تیرے عقل اُتے لکھیوانے تویز مولوی دا محتاج موچی دا محتاج تیرا میرا محتاج تے تو اس دا محتاج تو اس دا محتاج ہاتھ جوڑ کے عرض کرسا وانا توکل علیکا وانا توکل علیکا جڑا خدا نال وعدہ کیتے اس وعدے دی پاسداری کر اوفو بالعہد ان العہد کان مسئولا اللہ فرماندا ہے تو اپنا وعدہ نبھا میں اپنا وعدہ نبھائی سا ونومن بکا وانا توکل علیکا ونسنی علیکل خیر نسنی علیکل خیر اللہ سا تیریاں چنگیاں تعریفہ کر دے ہیں نشکرو کا تیرا شکر ادا کر رہے ہیں ولا نکفرو کا اللہ ساڈی توبہ ہے ساڈا استغفار ہے اساں بھول کے بھی تے اللہ دی ذات دی نشکری نہیں ولا نکفرو کا تھوڑا جہا خیال کرے ہے تو اپنی زبان نال بول کے راتے آتا ہے نخلو و ندرکو اللہ اساں وکھرے ہو گئے ہیں ندرکو اساں انہاں نے چھوڑ دیتا ہے جڑا قرآن دا منکر ہے اللہ اساں انہاں تو وکھرے ہاں جڑا محمد دا منکر ہے اساں انہاں تو الگ ہاں جڑا محمد نو پاگل تے شاعر تے مجنو تے دیوانہ منگدا ہے مندا ہے اللہ سائیاں نخلو ندرکو اساں انہاں تو الگ ہو گئے ہاں ساڈیاں مسجداں ہی وکھریاں ساڈیاں جماعتاں ہی وکھریاں ساڈیاں نمازاں ہی وکھریاں ساڈیاں اذاناں ہی وکھریاں اللہ اساں مسلمان ہاں پیغمبر دے امتی ہاں اساں یہ نہیں برداشت کردے کہ سونے محمد نو کوئی پاگے لا کے اساں کردے ہو برداشت کوئی نہ بولو نہیں نہ کردے ہو کوئی نہ نہیں کردے تساں آپ زبان نہ لا کے نہ کھلاؤ نہ تروکو اسا انہاں تو وکھرے ہو گئے ہاں اسا انہاں نے چھوڑ دیتا ہے اسا انہاں کیا ہے چھوڑ دیتا ہے کیا مطلب اللہ اسا تے قرآن نو منے ہیں 29 سپارے دے اندر ایک ورکے تو اگے پرتا کے ویک شبیر احمد عثمانی نے بھی یہ لکھیا ہے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون
ਉਹ ਮੇਰਾ ਪੈਗੰਬਰ ਪਾਗਲ ਤੇ ਦੀਵਾਨਾ ਨਹੀਂ। ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਤੇ ਖੈਰ ਮੌਲਵੀਆਂ ਦੇ ਜ਼ਿੰਮੇ ਲੱਗਾ ਹੋਇਆ ਨਾ ਕਿ ਮੁਹੰਮਦ ਉੱਤੇ ਜਾਦੂ ਦਾ ਅਸਰ ਨਾ। ਨੂਨ ਵੱਲ ਕਲਮ ਵਮਾ ਯਸਤੂਨ ਮਾ ਅੰਤਾ ਵੀ ਨੇਮਾ ਤੇ ਰੱਬੇ ਕਾ। ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ, ਅੱਲਾ ਦੇ ਸਮਝਾਵਣ ਦੇ ਅੰਦਾਜ਼ ਉੱਤੇ, ਅੱਲਾ ਨੇ ਦਰਮਿਆਨ ਦੇ ਅੰਦਰ ਲਫ਼ਜ਼ੇ ਰੱਬ ਇਸਤੇਮਾਲ ਕੀਤਾ ਹੈ ਤਾਂ ਕਿ ਇਸ ਮੁੱਲਾ ਪਤਾ ਚੱਲ ਜਾਏ ਕਿ ਅਸਾਂ ਮੁਹੰਮਦ ਉੱਤੇ ਜਾਦੂ ਤੇ ਤਸੀਹੇ ਬਿਆਨ ਕਰਦੇ ਰਹੀਏ, ਆਦੇ ਰਹਿ ਜਾਈਏ। ਲੇਕਿਨ ਅੱਲਾ ਆਦਾ ਤੇ ਰੱਬੇ ਕਾ ਬੇ ਮਜਨੂਨ, ਮੇਰਾ ਪੈਗੰਬਰ ਮਜਨੂ ਤੇ ਪਾਗਲ ਤੇ ਦੀਵਾਨਾ ਇਹ ਕੁਝ ਤੂੰ ਆਦਾ ਹੈ। ਜਿਹੜਾ ਮੁਹੰਮਦ ਨੂੰ ਪਾਗਲ ਮੰਨੇ, ਜਿਹੜਾ ਖੁਦਾ ਦੀ ਰਹਿਮਤ ਤੋਂ ਮਾਯੂਸ ਕਰੇ, ਤਵੀਦ ਲਿਖ ਲਿਖ ਕੇ ਤੇ ਹਰਾਮ ਦੇ ਰਗੜੇ ਚਾੜ ਚਾੜ ਕੇ, ਹਰਾਮ ਦੇ ਰਗੜੇ ਚਾੜ ਚਾੜ ਕੇ ਸਿਰਫ ਦੋ ਗੱਲਾਂ ਦੱਸ ਕੇ ਆਪਣੀ ਬਾਤ ਨੂੰ ਖਤਮ ਕਰਾਂਗਾ ਤੇ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਮਾਜ਼ਰਤ ਚਾਹਾਂਗਾ। ਜਿਹੜੇ 5 ਤੋਂ 7 ਮਿੰਟ ਉੱਤੇ ਹੋ ਗਏ ਹੋ, ਉਦੋਂ ਨਾ ਵੇਖਿਆ ਮੇਰਾ ਭਾਈ। ਇੱਕ ਬਾਤ, ਅੱਗੋਂ ਮਹੀਨਾ ਰਮਜ਼ਾਨ ਦਾ ਆ ਰਿਹਾ, ਰਮਜ਼ਾਨ ਤੋਂ ਬਾਅਦ 2 ਮਹੀਨੇ ਗੁਜ਼ਰਨੇ, ਕੁਰਬਾਨੀ ਆਉਣੀ ਆਉਣੀ ਹੈ ਜਾਂ ਕਾਇਮ ਹੋਣੀ। ਕੁਰਬਾਨੀ ਦੇ ਮਹੀਨੇ ਦੇ ਅੰਦਰ ਤੁਸੀਂ ਸਾਰੇ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਮਵਾਹਿਦ ਮੁਸਲਮਾਨ ਹੋ। ਇੱਕ ਬੰਦਾ ਬਾਹਰੋਂ ਕੈਨੇਡਾ ਵਿੱਚੋਂ ਤੁਹਾਨੂੰ ਫੋਨ ਕਰਕੇ ਆਉਂਦਾ ਹੈ, ਯਾਰ ਡੰਗਰ ਚੰਗਾ ਲਵੇਂ ਕੁਰਬਾਨੀ ਵਾਲਾ ਤੇ ਪੈਸੇ ਸਾਰੇ ਮੈਂ ਦੇ ਸਾਂ, ਹਿੱਸੇ ਤੂੰ ਹੀ ਪਾ ਦਾ। ਤੇ ਉਹ ਬੰਦਾ ਜਿਹੜਾ ਹੈ ਹੋਵੇ ਮੁਸ਼ਰ ਰੁਕ, ਤੇ ਤੂੰ ਉਹਦੇ ਪੈਸੇ ਆਪਣੀ ਕੁਰਬਾਨੀ ਚ ਪਾ ਲਈ ਸੀ। 6 ਹਿੱਸੇ ਤੇਰੇ ਹੋਵਨ, 1/7 ਹਿੱਸਾ ਉਸ ਮੁਸ਼ਰਕ ਦਾ ਹੋਵੇ ਤੇ ਵੱਧ ਅੱਗੋਂ ਮੁਸ਼ਰਕ ਕੈਦ ਵੀ ਲਾ ਰਿਹਾ ਹੈ, ਪੱਠੇ ਵੀ ਤੂੰ ਪਾ, ਰੰਗ ਵੀ ਤੂੰ ਲਾ। ਓਏ ਉਸ ਨੂੰ ਕੰਜ ਆਹਾਰ ਸ਼ਾਇ, ਮਿਸਾਲ ਦੇ ਤੌਰ ਤੇ ਰੱਸਾ ਸੱਸਈ ਆਲਾ ਕਿਸਮ ਦਾ ਤੂੰ ਪਾ, ਖੁਰਲੀ ਤੇਰੀ ਦੀ ਹੋਵੇ, ਚੌਕਰ ਵੰਡਾ ਤੂੰ ਕਰ ਤੇ ਕੁਰਬਾਨੀ ਦੀ ਤਕਬੀਰ ਵੀ ਤੂੰ ਆਪੇ ਕਰ ਲਵੇਂ, ਸਿਰਫ ਹਿੱਸਾ ਮੇਰਾ ਪਾ ਲੈ। ਉਸੇ ਵਿੱਚ ਹਿੱਸਾ ਕੋਈ ਕਿਉਂ ਨਾ ਪਾਸੀ, ਤਕਬੀਰ ਤੂੰ ਨਹੀਂ ਕਰਨੀ, 6 ਹਿੱਸੇ ਤੇਰੇ ਨਹੀਂ, ਉਸ ਨੂੰ ਡੰਗਰ ਨੂੰ ਪੱਠੇ ਤੂੰ ਨਹੀਂ ਪਾਏ, ਬਾਜਰਾ ਤੇ ਲੂਸਣ ਤੇ ਜਵਾਰ ਤੂੰ ਨਹੀਂ ਛੱਡਦਾ ਰਹਿ ਗਿਆ, ਉਹ ਚੌਕਰ ਤੇ ਵੰਡਾ ਤੂੰ ਨਹੀਂ ਪਾਇਆ, ਖਿਦਮਤਾਂ ਤੂੰ ਕੀਤੀਆਂ, ਤਕਬੀਰ ਤੂੰ ਪੜੇ, ਖਾਲ ਤੂੰ ਲਾਵੇਂ, ਗੋਸ਼ਤ ਦੀਆਂ ਬੋਟੀਆਂ ਤੂੰ ਕਰੇ, ਹਿੱਸੇ ਤੂੰ ਬਣਾਵੇਂ, ਤੇ ਹਿੱਸਾ ਕਿਉਂ ਨਾ ਪਾਉਂਦਾ। ਤੂੰ ਆਖਣਾ ਚਾਚੂ ਜੀ ਉਹ ਮੁਸ਼ਰਕੇ ਤੇ ਪਿਓ ਲੱਗਦੇ ਹੀ ਨਹੀਂ, ਉਹਦਾ ਹਿੱਸਾ ਕੁਰਬਾਨੀ ਦੇ ਅੰਦਰ ਨਹੀਂ ਪਾਇਆ। ਹੇ ਕੈਨੇਡਾ ਦੇ ਅੰਦਰ, ਹੇ ਇਰਾਨ ਇਰਾਕ ਸ਼ਾਮ ਦੇ ਅੰਦਰ, ਹੇ ਸਾਊਦੀਆ ਦੇ ਅੰਦਰ, ਬਾਹਰ ਹੈ ਆਦੇ ਜੋ ਮਰਜ਼ੀ ਹੀ ਕਰ, ਮਗਰ ਮੇਰਾ ਹਿੱਸਾ ਪਾ ਲੈ, ਕਿਉਂਕਿ ਮੈਂ ਤੇਰੀ ਬਿਲਾਦਰੀ ਦਾ, ਮੈਂ ਤੇਰੇ ਕੁੰਬੇ ਕਬੀਲੇ ਦਾ। ਤੂੰ ਆਣਾ ਨਹੀਂ ਭਾਈ, ਅਸਾਂ ਖੁਦਾ ਨਾਲ ਵਾਅਦਾ ਕੀਤਾ ਹੈ, ਨਖ ਲਾਓ ਨਦ ਰੁਕੂ, ਤੇਰਾ ਰਸਤਾ ਅਲੱਗੇ ਸਾਡਾ ਰਸਤਾ ਅਲੱਗੇ, ਉਹਦਾ ਹਿੱਸਾ ਆਵੇ, ਤੇਰੀ ਕੁਰਬਾਨੀ ਨਹੀਂ ਹੁੰਦੀ। ਤੇ ਉਹ ਇੱਕ ਪੈਰ ਉਹਦੇ ਵੱਛੇ ਉੱਤੇ ਥਰ ਕੇ ਛੁਰੀ ਨੇ ਰਗੜਾ ਲੈ ਕੇ ਤਕਬੀਰ ਪੜਦਾ ਪਿਆ ਹੋਵੇ ਤੇ ਤੂੰ ਆਣਾ ਐਲੇ ਕਿਤਾਬ ਹੈ ਯਹੂਦੀ, ਉਹ ਨਹੀਂ ਤੂੰ ਯਹੂਦੀ। ਤਕਬੀਰ ਤੇ ਵਾਰੀ ਮੁਸਲਮਾਨ ਬਣ ਗਿਆ, ਹਿੱਸੇ ਦੇ ਵਾਰੀ ਉਹਦਾ ਮਸਲਕ ਅਲੱਗ ਹੋ ਗਿਆ। ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ ਤੇਰੇ ਮਕਾਮ ਤੋਂ, ਤੂੰ ਤੇ ਆਪਣੇ ਰਿਸਾਲੇ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਲਿਖ ਛੋੜਿਆ ਹੈ ਕਿ ਜਿਹੜੇ ਜਿਸ ਬੰਦੇ ਦਾ ਅਕੀਦਾ ਤੇ ਨਜ਼ਰੀਆ ਕੁਰਾਨ ਦੇ ਖਿਲਾਫ ਹੋਵੇ, ਅਗਰ ਉਹਦਾ ਹਿੱਸਾ ਵਿੱਚ ਆ ਜਾਏ ਤੇ ਕੁਰਬਾਨੀ ਨਹੀਂ ਹੁੰਦੀ। ਜੇ ਉਹ ਤਕਬੀਰ ਉੱਤੇ ਚਪੜੇ ਤੇ ਅਸਾਂ ਮਰਕਜ਼ੀ ਵਾਲੇ ਫਕੀਰ ਲੋਕ ਆਖੀਏ ਹਲਾਲ ਨਹੀਂ, ਤੇ ਤੂੰ ਆਖੀ ਇਹ ਫਤਵਾ ਤੇ ਹੁਸੈਨ ਅਲੀ ਤੇ ਲੱਗਦਾ ਹੈ, ਇਹ ਫਤਵਾ ਤੇ ਅਨੈਤੁੱਲਾ ਸ਼ਾਹ ਤੇ ਲੱਗਦਾ ਹੈ, ਇਹ ਫਤਵਾ ਤੇ ਸ਼ੈਖੁਲ ਕੁਰਾਨ ਤੇ ਲੱਗਦਾ ਹੈ, ਇਹ ਫਤਵਾ ਤੇ ਕਾਜ਼ੀ ਸ਼ਮਸੁਦੀਨ ਤੇ ਲੱਗਦਾ ਹੈ। ਮੇਰਾ ਬੱਚੋ ਇਹ ਫਤਵਾ ਹੁਸੈਨ ਅਲੀ ਤੇ ਨਹੀਂ ਲੱਗਦਾ, ਉਹਦੇ ਤਕਵੇ ਦੇ ਪਹਾੜ ਹਨ, ਉਹਨਾਂ ਤੇ ਕਦੇ ਮੁਸ਼ਰਮ ਦੀ ਕੁੱਠੀ ਤੇ ਕੁੱਠੀ ਰਹਿ ਗਈ, ਉਹਨਾਂ ਨਾਲ ਸਲਾਮ ਹੀ ਨਾ ਲੈਂਦੇ, ਤਾਂ ਤੇ ਅੱਜ ਅਨੈਤੁੱਲਾ ਦਾ ਨਾਂ ਆਵੇ, ਸ਼ੈਖੁਲ ਕੁਰਾਨ ਦਾ ਨਾਂ ਆਵੇ, ਹੁਸੈਨ ਅਲੀ ਦਾ ਨਾਂ ਆਵੇ ਤੇ ਮੁਸ਼ਰਮ ਦਾ ਕਲੇਜਾ ਫਟ ਵੈਂਦਾ, ਫਤਵਾ ਤੇ ਤੇਰੇ ਤੇ ਲੱਗਦਾ, ਤਕਲੀਫ ਤੇ ਤਾਂ ਹੁੰਦੀ। ਦੂਸਰੀ ਬਾਤ, ਉਹ ਮੇਰਾ ਭਾਈ ਤੇਰੀ ਮਸੀਹ ਦੇ ਅੰਦਰ ਬੈਤਲ ਖਲਾ ਹੈ ਜਾਂ ਕੋਈ ਹੈ ਨਾ ਜ਼ਰੂਰਤ ਵਾਸਤੇ? ਜੇ ਤਾਂ ਮਸੀਹ ਤੇ ਚਾਹੁੰਦੇ ਹੋ ਬੈਤਲ ਖਲਾ ਵਿੱਚ ਵੜਨਾ ਹੋਵੇ ਤਾਂ ਕਿਹੜੀ ਦੁਆ ਪੜਦੇ ਹੋ? ਅੱਲਾਹੁਮਾ ਇਨੀ ਅਊਜ਼ੁ ਬਿਕਾ ਮਿਨਲ ਖੁਬਸਿ ਵਲ ਖਬਾਇਸ, ਕਿਉਂ ਪੜਦੇ? ਮੇਰਾ ਸਵਾਲ ਹੈ ਤਾਲਬ ਇਲਮ ਦਾ,
کیوں پڑھتے ہو؟ وجہ یہ ہے کہ تسا جدر دعا پڑھ کے اوتھے ورسو تے او جڑیاں ہن شیطانیاں جننیاں تے جن او دی شرارتاں کولو تے اونا دیا ہاتھ کنڈیاں کولو تسا اللہ دی رحمت والی چادر تھلے آئسو، اس واسطے پڑھتے ہو نا، اون اس کا فائدہ کیا ہے؟ جدر تو دعا پڑھے تے اللہ فرماندا ہے تو میری رحمت تھلے ہے، تے شیطان جن تے شیطان جننی تین ہلا سکدی نہیں، بالکل نہیں ہے۔ جے ہن لینڈرین وچ وڑنا ہو تو دعا پڑھے تے اللہ تین اس جن تے جننی دی شرارت کولو محفوظ کر لوے، تے جس سونے محمد تے قرآن نازل ہوئے، جس پیغمبر تے تری سپارے نازل ہون، جس پیغمبر نو اللہ نبوت دا سہرہ پا کے کھلیا ہوئے تے اس تے شیطان دا اثر ہو جائے، تم ایک دعا پڑھن نال شیطان کولو بچ جائے، توجہ ہے، تم ایک دعا پڑھے تے جن کولو بچ جائے، ایک دعا پڑھے جنڑی کولو بچ جائے۔ سوال یہ ہے یہ کیوں پڑھتے ہو؟ معلوم یہ ہویا شیطان نا دا ڈیرا لیٹرین نہ چوندا ہے، شیطان نا ڈیرا کتھے ہوندا ہے؟ لیٹرین نا جو ہوندا ہے، گندگی جاؤ تے شیطان رہندے، تے مسلمان گندی جاؤ تے زیادہ دیر قیام نہیں۔ تسا ہن بغیر ضرورت تو کدے کسے نے ویکھیا ہون بھی ہو گئے چنگا بندہ بندہ تے لیٹرین نہیں ساری دیہاڑ قیام کردا ہو، کوئی اپنی ضرورت کدا حاجت کر کے نکلنا نہیں کریندے ہو یا کوئی؟ ہاں انجی ہے، کیونکہ اچھی جگہ نہیں ہے، اوتھے شیطاناں دے ڈیرے ہوندے۔ تے اس واسطے اللہ دے رسول نے فرمایا جے دعا پڑھ لوے تے تیرے اوتے شیطان دا اثر نہیں ہوندا۔ ہاتھ جوڑ کے عرض کر سب، ایو جی خبیثاں کولو بچ کے رہ، ایو جی یہودیاں تے منافقاں کولو بچ کے رہ جڑے آدن سونے محمد تے جادو دا اثر ہو گیا ہے۔ تم ایک دعا پڑھیے اللہ اپنی رحمت نال شیطان نہ کول بچا لیا ہے، تے جس پیغمبر تے تری سپارے والا قرآن نازل ہوئے او دے اوتے جادو چل جائے تے اون پتہ ہی کوئی نہ لگے کہ ڈی کر یا تو پہ رہن، یا عائشہ ہے، فاطمہ ہے، حفصہ ہے، اے میری بیٹی ہے یا میری زوجہ ہے۔ ہاتھ جوڑ کے عرض کر سا، قیامت والے دہاڑے ایک ایک سوال تیرے میرے کول ہونا ہے، اللہ پاک کے زمین کو لو بھی پوچھنا ہے، اے ہن نہیں پیا مندا اخراجا تیلا ارض و اسکالا، ذرا بولنا آخر شاہد میدان ہے، آخر شاہد تو مسلمان ہے، تو محمد تے جادو مندا رہ گئے، اج تو آدے میں مسلمان ہاں، اوتھے قیامت دے دیہاڑے اس مٹی وی تیرے میرے متعلق گلاں کرنیاں، زندگی باقی کدائی وقت موقع ملیا تے پھر انشاءاللہ جڑے کوئی 15 منٹ کی مہلت آپ دیتی آئی تے 5 مہینے بعد لائے ہاتھ جوڑ کے اللہ پاک من دی توفیق دے اور استقامت فی دین نصیب فرمائے۔ آخر دعوانا۔